ساوا ڌاڻا رهيل آهن ۽ سائي ٿوم جيڪي سياري ۾ ٿيندي آهي اها رهيل آهي ۽ مکڻ به ان ۾ پوندو پلي ۾ پوء آواز ٻڌو پلي جو واهه واهه. اٽو جيستائين ڳوهبو تيستائين وري هي تئو به تپي ويندو. هي ڏسو دونهان ڪيئن ٿا نڪرن وٽيء مان هن کي سائين مان کائيندس رکو رکي. اسلام عليڪم دوستو اڄ اسان جي گهر پچي رهي آهي مٽرن جي پلي ۽ چانورن جي ماني مٽرن جي پلي مٿان مکڻ ٻرڪي کائينداسين وڏو مزو ايندو ۽ جيڪي ديس پرديس ۾ رهن ٿا انهن کي به هي ويڊيو ڊيليڪيٽ ڪجي ٿو ته ڏسو پنهنجي سنڌ جا مزا پليون مڇيون مانيون ساڳ اڃا تائين هلن ٿا اسان پچايو آهي مان توهان کي ڏيکاريان ٿو ۽ پلي به مهٽي توهان کي ڏيکاريان ٿو ته ڪيئن ٿي مهٽجي.